گڊ مارننگ فرينڊس سنڌ ۾ شاعر تمام گهڻا آهن ۽ انهن مان ڪجهه ته اهڙا آهن جيڪي مون کي ڏاڍا وڻن ٿا تمام سٺو لکن ٿا مطلب جن کي مان معنيٰ باقاعده شاعر سمجهان ٿو انهن ۾ ڪجهه عورتون به آهن ۽ ڪجهه مرد به آهن ينگ اولڊ ٻئي آهن ۽ هر شهر ۾ اسان وٽ شاعر تمام گهڻا پيدا ٿيا آهن ۽ تمام گهڻو لکن ٿا هاڻي پرابلم اهو آهي حقيقت به آهي بٽر فيڪٽ آهي ته هر شاعري سٺي نه آهي ۽ موسٽلي شاعري سٺي ڪونهي سو سليڪشن پنهنجي پنهنجي آهي توهان جي اپروچ ڪيتري آهي توهان ڪيترو پڙهيل لکيل آهيو سنڌ کي ڪيترو پڙهيو اٿو geography current affairs history as civilization اسان ان کي شايد تمام گهٽ ٿا پڙهون ۽ اسان وٽ شاعريء جا پڙهندڙ کوڙ آهن پر تاريخ علم ادب فلسفو جيڪو چئجي ان کي پڙهڻ وارا تمام گهٽ نه آهن صحيح تمام گهٽ اسان شين کي ڪيئن ڏسون ٿا مشاعرا روز ٿين ٿا مچ ڪچهريون روز آهن ڪتاب روز اچن ٿا پر موهن ڪونه ٿا معنيٰ ڪا انسپائريشن ڪونه ٿي ملي انهن مان مان منهنجي دل ته هاڻي مشاعرن ۾ وڃڻ لاء به ڪونه ٿي چاهي بهرحال سو ڪجهه دوستن جون شيون مون تائين پهچن ٿيون، ڪجهه موڪلين ٿا، ڪجهه فيس بڪ تي پڙهون ٿا، سوشل ميڊيا جون جيڪي ٻيون شيون اتي ڏسون ٿا. سو هڪڙو غزل مون کي حاڪم گل جو سٺو لڳو، مان I am sorry مان ٿورو ٿل ٻڌو پر منهنجي دل چيو ته مان توهان سان شيئر ڪيان. غزل جيڪو آهي اسان وٽ لکيو ٿو وڃي، ٺيڪ آهي ان فارسيء کان جان ڇڏائي، فارسيء کان غزل اسان وٽ جان ته ڇڏائي چڪو آهي پر نظم کان جان ڇڏائي نه سگهيو آهي. توهان دوستن کي پڙهندو ته ان ۾ ٽيڪنيڪل مسٽيڪس آهن. معنيٰ هڪڙو ته گهاڙيٽو آهي، هڪڙو ٺيڪ آهي توهان عروض جو خيال رکو ٿا ۽ هڪڙن کي عروض نٿو اچي. وزن جو خيال رکندا آهن پر مون کي اها به پڪ آهي ته ڪجهه ماڻهن کي آڱرين تي ڳڻڻ جهڙا ماڻهو هوندا جن کي وزن سان گڏ بحر به ايندو هوندو ادروائيز بحر موسٽلي ماڻهن کي نه ايندو آهي ۽ پوء بحث وري اهي ٿيندا آهن ته فٽ ميٽر کڻي ڪري چيڪ ڪندا آهن دوست دوستن جون شاعريون ايني وي اهو علم پنهنجي جاء تي ان جي هڪڙي حيثيت آهي اسانکي تمام گهڻو پڙهڻ جي ضرورت آهي حاڪم گل اسانجي شڪارپور جو آهي جهاني ۾ مالي ڳوٺ آهي ۽ اتان جو ئي رهواسي آ سو هو سالن کان وٺي شاعري ڪري ٿو ۽ هن جو ڪتاب به هڪ اڌ آيل آ ۽ سنڌي ادبي سنگت جي حوالي سان به هو اليڪشن ۾ اٿيو هيو ان جو دوست جو هڪڙو غزل منهنجي اڳيان آيو آ مان اهو شيئر ٿو ڪيان ۽ مان چوندو آهيان ته غزل ۾ جيستائين تغزل ناهي يعني اها جيڪا هرڻ واري غزاليت ڪونهي ڪا، معنيٰ نسوانيت واري محبت ڪونهي ڪا ۽ توهان جو رومانٽڪ جيڪڏهن پريزنٽيشن غزل ۾ ناهي ته اهو اڄ به غزل نٿو چئي سگهجي ۽ مان توهان کي چوان ٿو مسلسل غزل لکڻ جي ڪري ٿيو پرابلم اهو آهي ته اهي اڪثر غزل جيڪي آهن اهي نظم آهن اسان وٽ تنقيد اها سمجهي ويندي آهي ته رڳو واهه واهه ڪريو خوش ٿئي ادر وائيز مان ڏٺو آهي ته معنيٰ توهان تنقيد ڪيو جائز ڪيو ٻيو ته ڪافي دوست ان کي مڃيندا ڪونهن پر ڊيمپ ڪيئر سو جيڪي ماڻهو امپروو ٿيڻ نٿا چاهين ته انهن کي پنهنجي جاء تي رهڻ ڏجي ته بهتر آهي سو بهرحال مان اهو ان ڪري ٿورو ڳالهايو ته جيئن غزل جي ڳالهه ٿي آهي ته غزل تي ٿورو ڳالهايو شاعري اسٽڊي اهي سڀ شيون انٽر لنڪڊ آهن ان کي لوائي نٿو سگهجي سو حاڪم گل جو هي غزل منهنجي سامهون آهي ڊگهي ميٽر ۾ آهي پر ان سٺو نڀايو آهي ۽ ان ۾ ٿاٽس جيڪي آهن اهي مون کي وڻيا منهنجي دل چيو ته شيئر ڪجي جدا ڪرين ٿي تڪڙ تڪڙ ۾ نه تون حصن ۾ ورهاء مون کي جدا ڪرين ٿي تڪڙ تڪڙ ۾ نه تون حصن ۾ ورهاء مون کي، ڍڪي رکي ڇڏ چڳن جي هيٺان، سڄي حياتي لڪاء مون کي. ڪمال آ. ڍڪي رکي ڍڪي رکي ڇڏ چڳن جي هيٺان، سڄي حياتي لڪاء مون کي. اکين ۾ ٿي ويهه، آئون واري ڍڪيان. فراق تنهنجو عجيب جانا. فراق تنهنجو عجيب جانا، نه مان زمان ۾ نه مان مڪان ۾. فراق تنهنجو عجيب جانا، نه مان زمان ۾ نه مان مڪان ۾، نڪي هتي مان نڪي هتي مان، ڪٿي ته هڪ هنڌ ٽڪاء مون کي، جدا ڪرين ٿي تڪڙ تڪڙ ۾، نه تون حصن ۾ ورهاء مون کي. اها به اها به ڪهڙي اڪير چئبي، نه تون اچين ٿي نه ئي سڏين ٿي. اها به ڪهڙي اڪير چئبي، نه تون اچين ٿي نه ئي سڏين ٿي. اهو مناسب نه آهي توکي، نه تون ملڻ کان سڪاء مون کي. ڍڪي رکي ڇڏ چڳن جي هيٺان، سڄي حياتي لڪاء مون کي. سڄي حياتي ڀڳو ٽٽو آن، ڪٿي کليو آن، رڳي رنو آن. رڳي لفظ هن وڌو آ دوست پر مان رڳو ٿو استعمال ڪيان هينئر. اها به ڪهڙي سوري سڄي حياتي ڀڳو ٽٽو آن، ڪٿي کليو آن، رڳو رنو آن. سڄي حياتي ڀڳو ٽٽو آن، ڪٿي کليو آن، رڳو رنو آن. عمر ته توکان نه ٿو گهران پر ٻه ٽي گهڙيون ڪي کلاء مون کي، ڍڪي رکي ڇڏ چڳن جي هيٺان، سڄي حياتي لڪاء مون کي. لکون ته تاريخ نئين نڪوري، نه وسرجي ڪا ڪڏهن به ڪنهن کان. لکون ته تاريخ نئين نڪوري، نه وسرجي ڪا ڪڏهن به ڪنهن کان. رنگين پنهنجي سرير ۾ تون، سرور وانگي ملاء مون کي. ڍڪي رکي ڇڏ چڳن جي هيٺان، سڄي حياتي لڪاء مون کي. جدا ڪرين ٿي تڪڙ تڪڙ ۾، نه تون حصن ۾ ورهاء مون کي.